مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر بات۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مرچی ما گپ کناں بلوچی دستکاریانی سرا، بلے چوکہ ما چاراں کہ دنیا ءِ تہا یک گپے ما مدام گوشتہ، پیسر وتی بازیں مراگشانی تہا کہ یک سوچے بہ بی، آ یا بزنسے بہ بی، یا کہ مذہبی، سیاسی، چاگردی، ادبی ہچ وڑیں فکرے بہ بیتیں، آ اگاں گوں ہستیں وہدا اپڈیٹ نہ ایں، بزاں آ آؤٹ ڈیٹڈ ایں، آ پدا کار نہ داں۔ گڑا مروچیگیں زمانگ وہدے چونکہ آئی ٹی ءِ زمانگ ایں، انچوش کہ ما مدام گوشتگ کہ دنیا شفٹ بئیگا ایں، گڑا بزنس اوں شفٹ بئیگا ایں گوں، کاروبار ہوں بدل بئیگا ایں گوں، دنیا ءِ تب اوں بدل بئیگا ایں گوں۔ بلے بلوچ ءِ کرا بازیں چیز ہستاں کہ بلوچ ءِ ہنرانی تہا اگاں ما چاراں، چونکہ بلوچی دستکاریاں مئے تہا بازیں انچیں ازمکار ہستاں کہ آ پیشے سرا بازیں چیز جوڑ کنگایاں، ہمے وڑیں یونیکیں چیز کہ جتا جتائیں رتبہ مرتبہ تو گوشت کرت کنے کہ بستارے دارنت، یا کہ تئی بلوچی دوچاں، بلوچی وتی جندے ہما کہ دستانی سرا دوچگ بنت و دستکاری کار کنگ باں، پرساں، چپلاں، یا کہ بلوچی گد و پوشاکاں۔ ایشی ءَ چہ ابید بازیں ازمکاراں کہ مئے پسنی گوادر ءِ تہا ہستاں کہ آ پینٹنگ اور آرٹسٹ ءِ سرا چونکہ 3D ءِ حوالہ ءَ چہ بازیں سوشل میڈیا ءَ شما دیستگ اتاں، بلے ہمے کار بلوچ ءِ بزنس یا بلوچ ءِ ہمے آرٹ، بلوچ ءِ ہنر یا بلوچ ءِ زبان تنیگسی تک بلوچ ءَ را لاپ دات کنگ ءَ نہ ایں۔ ایشی وجہ چیاں؟ آیا بلوچ ہما راہ و در ءَ نہ زانگ ءَ ایں کہ بزنس یا مارکیٹنگ ءِ چیز ءَ چون دیما بیاریں، یا کہ آئی راہ بندگ بئیگ ءَ آں؟ مرچی ہمے سرحال ءِ سرا ما گپ کناں۔ مئے مہمان ایں، مئے جوانیں ازمکارے تو گوشت کرت کنے کہ یک سوچے زرتا ءُ پکرے آتا کہ بلوچی دستکاریانی سر واجہ حضور بخش بلوچ کہ آئی وت چہ بلوچستان یونیورسٹی ءَ چہ ایم اے بلوچی ءَ کرتا اور انی آ آن لائن بلوچی دستکاری، ہما بلوچی چیز، ہما ایٹم کہ آ ہستاں، اوزار، فرض کن پرساں، جست کن آئی جند ءَ را چی ءَ کہ آ چے چے جوڑ کنگ ءَ، بلے ہمے کار کہ آن لائن کرتگی یک جوانیں اسٹیپے کہ مرچیگیں وہد ءَ یک بنداتے کرتگی۔ منتوار واجہ حضور بخش، شما آہتے مئے دیوان ءَ۔ ما ترا پیسر ءَ جست کناں کہ شما ہمے چیزانی جند چے چے ہست، ہما دستکاریانی ہما چی چے شو جوڑ کنے، گڑا پدا ایشی سرا ما گپ کناں کہ ایشانی بہا آن لائن ءِ سرا شمئے جند ءِ کرا ہما ایٹمانی جند چی ایں چیزانی؟ السلام علیکم شمس صاحب، مہربانی کہ پروگرام ءَ بلوچی گدان ٹی وی ءَ مار دعوت داتہ۔ اے مختلف مئے شے انت، بلوچی دستکاری ئیگاں، لیکن اے پیشہ مئے مطلب ہمے کر دنیا توکا نیست انت، پورا مطلب ملک ءَ یا دری ملک ءَ ایشانی انچے مطلب کہ ظاہر نیست انت، صرف وتی علاقہ اندر است انت۔ گڑا مئے ایم اے کنگا بعد ما سوچتا کہ ظاہر انت سرکاری یا جاب وغیرہ ضروری نہ انت، اگر کسے ار ملی تو ٹھیک انت، نہ ملی تو گڑا وتی کارے سائیڈ بزنس ہم شروع کنتا۔ گڑا ما ہمے سوچ فکراں مئے علاقہ توکا جوڑ بیگ ءَ سنتاں، بازیں شے سن دستکاری ءَ، خواتین جوڑ کنے سنت، مئے زالبول جوڑ ملک اندرا یا پاکستان ءِ بازیں علاقہ ہاں مئے ایشیاں چہ پیش داروں، ہمے وجہ چہ ما دیما آرتگ انت۔ شمئے طریقہ چی ایں ہمے چیزانی جوڑ کنگ ءِ کہ فرض کن ہمے چیزاں کہ شما جوڑ کنے، چپلاں، پرساں یا کجام کجام چیز ہستاں، آیا شمئے کرا وتی مخصوصیں مردم ہستاں کہ ایشاں دوچ کنے یا شما بہاش زوری کارتش؟ بالکل سر، مئے کرا مردم است انت، بازیں شے کہ ہمانی مطلب دوچ کنائینونے، لیکن کل مئے ہمے دی علاقائی زالبول انت، ہما جوڑ کننت۔ مطلب کسے یار دوچے ہنر استیں، کسے یار پرسے استیں، کسے یار دومی شے انت، دستکاریانی ہمانی ہنر، ہر کسے یار کہ ہمے ہنر استیں، ہمانی ہنر ہما دیما آرگائیں، ما انٹرنیٹ ءِ دنیا ہم نی پورا ورلڈ ہم ایشاں پیش دارگائیں اور پسند بھی الحمدللہ باز ایشانی ڈیمانڈ ہم نی مئے کنڈا استیں۔ شما آن لائن یکا آن لائن ایشاں بہا کنگ ءَ مخلوق ءَ تر سر کنگ ءَ یا کہ شما وتی شاپ ءُ دکانے ہستیں گوں کہ کسے بہ پچاری تو بزوری؟ سر، فی الحال تو ما آن لائن شروع کتا، لیکن شال توکا مئے مطلب شال یا سبی یا کہ نزدیکیں علاقہ استاں تو مستونگیں، ہمار ما ہمیں سروس مئے است انت، ہمار دستی رسائنیں، لیکن اصل مئے آن لائن ہے، صرف آن لائن سسٹم انت، شاپ نیست انت۔ آن لائن طریقہ کار چی ہیں شمئے؟ آن لائن سر مختلفیں طریقہ انت۔ کوریئر سروسانی توکا آرڈر مئے کئیتاں، گڑا ما ہما دیم دینے کیش آن ڈیلیوری۔ ہر کسے ار مئے چکا ٹرسٹ است نا، گڑا ہما مار پیسہ ما ایڈوانس دینت۔ اگر کسے ار ٹرسٹ نہ بی، ہما سری چر مئے شاپ ہم کئیتاں، سری چر شاپنگ کنگا کئیتاں، گڑا ظاہر ہے، بازیں ہمرگیں سسٹم است، آن لائن کمپنی کہ ہما دھوکہ ہم کنگا انت، ہمے وجہ چہ گڑا ما ہما کیش آن ڈیلیوری سسٹم ایر کتیں، شے ہما گڑا رسیتاں، گڑا ہما ٹی سی ایس والو یا دومی سروسان پیسہ ما دینتاں۔ مطلب کسے اگاں جاگہ چیزے زورگ لوٹی کیچ ءَ، مکران ءَ، گوادر ءَ یا نوشکی ءَ، آ شمئے ہما ایٹم چیز آئی دست ءَ پک اپی نوں آ پدا واپس زراں ڈیلیوری دنت، ٹھیک ہے۔ بلے یک مردمے اگاں شمارا ویب سائٹے استیں، طریقہ کار چی ہیں کہ مردمانی ہما چون گوں شما کانٹیکٹ کناں کہ منا اے پرس لوٹی یا منا اے چپل لوٹی یا منا اے گشان لوٹی؟ بالکل سر، مئے ویب سائٹ ان، فیس بک توکا پیج نا، اور انچے ٹویٹر توکا استن، ایچ بی کرافٹ نام سریں، بلوچی سہی انت، کل بلوچی دستکاری ہیں۔ ما بازیں آئٹم ہمیں وڑیں کہ ایڈ کتگاں، سرا ما کمیں سسٹم ما شروع کتا، پرس اساں، والٹ اسنت، کی چین اسنت، اے مئے وتی مطلب سبی ئیگ انت، اصل ہم سبی ئیگ انت، ہنو ما شال توکا ایشاں جوڑ کنیں، ما شفٹ بیتگیں، مائیگریشن کتیں، تو بس ایدا ما جوڑ کنیں، گڑا نی ما شال آتکگیں، تو ایدا بلوچی کلچر ءِ بازیں سسٹم اسنت، گڑا ما دومی شے ما ایڈ کتگاں ایدا، مطلب دوچ انتاں، ایدی زالبولانی مطلب ہنر استے، ہما ہم ما دیما آرگ کوشش کنگا ایں۔ مطلب تنو بلوچستان ءِ تہا یکے یک مسئلہ جیڑہ و ایشے کہ مئے مردمان و بینک اکاؤنٹ ہم نیستاں، بازیں مردمان کہ است سرکاری ملازم اوں نیاں، چہ یک سرکاری ملازم ءَ بینک اکاؤنٹ بھی یا بلاہیں بزنس مین یا نوں عام مردمانی طریقہ کار ہما کیش ڈیلیوری ہیں کہ شما گوشت کنتے۔ نوں گپ ایش انت کہ اودا انچو کہ تو پیسرا گوشت کہ فراڈاں اے پاکستان ءَ اودا وڑ وڑیں زر ءِ ہاتر ءَ ہیلہ ہنر کنگ بی، گڑا مردمانی ٹرسٹ اور باور تنیگہ سی تک چنچو حد تک بوتا شما مردم پیدا کرتا پوت کسٹمر یا گراک؟ بالکل سر، مئے ہمے کوشش انت کہ ما کسٹمر ءَ تسلی ءَ دوں، ہمائی ءَ کہ ما ہمے ہم گوشوں کہ مئے شے اگر شمار پسند نیت تاں، گڑا مئے ہمے شے ءَ شما ریٹرن ہم کت کنے، ما ڈیلیوری چارجز ہم وت اش پے کنگا ایں، ڈیلیوری چارجز ہم فری دیگا ایں۔ اگر کہ کسی ءَ ولا ہم پسند نیت تاں واپس کنت، کنسی ما ولا زیرونی۔ ہمے وجہ چہ مئے اصل مئے زیادہ کسٹمر استاں بلوچ انت نا، بلوچ بیلٹ ئیگاں۔ گڑا نی اج کل ءَ نوکیں بلوچ، مطلب گوشے کہ پنجاب ءِ مئے بلوچ گل نی وتی کلچر ءَ دیما آرگ ءَ باز کوشش ءَ کنگا اور جوائیں کارے ہم استیں، لیکن زبان ضروری نہ کہ زبان نیت، لیکن وتی کلچر ءَ انو دیما آرگا انت۔ مئے شیانی ڈیمانڈ ان پنجاب ءِ اور بلوچستان ءِ، مطلب بلوچ بیلٹ ءِ۔ اچھا، پنجاب ءَ ہوں زور، پنجاب ءَ یک ایش کہ ہما بلوچ کہ پیسرا آنی زبان ءَ شتا، اود نشتگاں دیریں پیدائش بوتا۔ نوں آخری ءَ ظاہر ہے وترا یک بلوچی فخر کنگ ءِ ہاترا یکے واسکٹے گورا کن، یکے پاگے سرا کن، مطلب جوانیں چیزے۔ نوں شما ریٹرن ءِ تو کہ گپ جت طریقہ، اے چنچو روچ تک شما ریٹرن کنے یا ایکسچینج کنے، مطلب یک چیزے بدل کنے یا واپس زرانے دئے؟ ایشی مدتے استیں چو کہ 6 ماہ ءِ تہا یا ماہے ءِ تہا چنچو وھد تک ریٹرن کرت کن مردم چیز ءَ؟ بالکل، بالکل سر، میں زیادہ تر ما چیز سر مار دا کتا ریٹرن مار کسا نہ کتا، لیکن ما صرف ہمار ہمیں آپشن دوں کہ اگر شمار پسند نیت تاں گڑا شما ریٹرن کتا کنے سے، لیکن الحمدللہ اے شے ہمرگیں نایابیں شے انت مئے۔ بلوچی اے کلچر ءِ ثقافت ءِ شے انت، ہما مردم گنداں جست کناں گڑا آرڈر دینت۔ بازیں شے مئے استاں کہ نام ءَ لکھینے چکا، ٹشو باکسانی یا کی چینانی یا پرسانی یا ہر شے کہ مطلب ما جوڑ کنگا ایں، بازیں شے فریم انت، ہمانی چکا نام ءَ جوڑ کنوں، پارٹی جھنڈا جوڑ کنوں۔ ہمے وجہ چہ ہر کس شوق ءَ جوڑ کنگ، تقریباً 2-3 روچ جوڑ کنگ ہم مان کئیتا، گڑا 2 روچ ڈیلیوری ہم مان کئیتا، تقریباً 4-5 روچ مان کئیتی۔ گڑا ہما ڈیلیور بھی ہما واپس نہ کننت، ما صرف آپشن ءَ ایر کدیوں، اگر کہ شمار پسند نیت تاں واپس کنیتی، ما زیروں، ڈیلیوری چارجز مئے چکا انت۔ شما ہمے گلہ نہ واندیتی کہ ما ریٹرن نہ کنوں یا ما فراڈ کنوں یا ما غلطیں شے شمار دیما دیں۔ جی، مطلب اے آپشن ہست ہیں کہ کسی ءَ دوست نہ بی، ریٹرن بکن۔ شما فرض کن انو یک مردمے بازیں چیزے یکجا بلوٹیت ہیں، پنچ پرس یا 10 پرس یا گشان، چپل، ہر چیز ہستاں وغیرہ۔ گڑا شما چنچو ٹائم زورے ایشانی جوڑ کنگ ءِ واستہ؟ شما کرا اسٹاک ہستاں؟ بالکل سر، اسٹاک ہستاں، لیکن بازیں مردم ہستاں کہ ہما گوشاں کہ صرف مار نام والو بنت، نی مئی سائیڈ آ تا گندگ ءَ کہ نام ءِ آرڈر ءَ ہستاں تا، گڑا ہما مار راہی دیگی کپنت تا، تقریباً 2-3 روچ، کم از کم ما 4 روچ ہما ٹائم ءَ گریں کہ ایشی جوڑ کنوں۔ اگر تو گوشے کہ نام لکھتی یا مہ بیتی، گڑا ہمائی ما ترا، مطلب اسٹاک مارا ہست، ہمائی ما ہما روچ راہی دیں، 1-2 روچ ہم رسیت۔ جوانیں چیزے، ایشی ءَ گڑا شما صرف ملک ءِ حد ءَ تک کرتا، پاکستان ءَ یا بلوچستان ءَ یا ہمے حد ءَ تا؟ نوں اودا و یک ایشیں کہ انگت ءَ مردمانی آمد و رفت ہست۔ انی و I T ءِ یک مستریں خاصیتے تو گوشے کہ یک خوبی یے، یک فائدہ یے کہ ترا گوں دنیا ءَ کنیکٹ کنت۔ نوں آ مردم کہ انچو کہ تو کہ پنجاب ءَ مردم نشتگاں، آ بلوچ ءَ را اے واسطہ بلوچی دوچ ءَ یا بلوچی کلچر ءِ چیزاں دوست داراں کہ چہ وتی زمین ءَ، چہ وتی مردماں دور آں۔ نوں اندازہ بجن آ مردمے کہ امریکہ ءَ نشتہ، یورپ ءَ نشتہ، آ را گڑا چنچو ایشی ضرورت جوڑ بیت ایں۔ گڑا انٹرنیشنلی شما پرچا انچیں راہ پچ نہ کنگ ءَ تنیگی سی تک کہ فرض کن کہ امریکہ ءَ نشتہ آ ہوں بزوری یا کہ کینیڈا ءَ نشتہ آ ہوں بزوری؟ شما چوشیں سر، ما صرف سرا بلوچستان مطلب شروع، ما سرا وتی ملک توکا شروع کتا، ما باز نی مئے استاں تا کسٹمر ہمے وڑے استاں، دبئی، مسقط، عمان، مئے بلوچ تقریباً اکثریت درام استیں، ترا وت سمائیں تا وت درا نشتی امریکہ اور دومی بازیں ملکاں دا انڈیا دا مئے بلوچ استاں، لیکن مئے کسٹمر ہم استاں۔ من ہما اچ معذرت ہمے وجہ اچ کناں کہ ڈیلیوری چارجز کمے زیادہ آنتا نا ہما سائیڈ ءَ۔ گڑا دانکو راہی نہ دیگ، یعنی ہمانی اسٹاک ما تیار کنوں، ہمانی علاقہ مثلاً کیچ ءَ تربت ءَ ما کاینت آں، 3 مہینہ، 6 مہینہ رند ءَ گڑا راہی دینے۔ لیکن مئے کوشش است کہ مارا ہما ہندا رسائینوں شیا، تاکہ ہما پہ آسانی بی، ہما شے مئے بلوچی کلچر ءِ ثقافت ءِ شدہ اولا گار بیسا، لیکن انٹرنیٹ ءِ مہربانی کہ بلوچستان ءَ یا مار موقع داسی کہ ماری وسی کلچر ءَ ثقافت ءَ دیم ماروں اور پنجاب بد ہمے وجہ چہ یا بکاں اے دور ہم کس نہ پڑھنگے زیادہ تر۔ انگت کتابانی مزیں فائدہ وین، لیکن کسے پڑھی سے کتاباں نہ پڑھگاں، ہمے وجہ چہ انٹرنیٹ دور ہم آسانی بیسا باز، اور کرونا تیا باز مہربانی کتگ کہ اے موقع مار کرونا وجہ چہ فراہم بیسا، ما لوگ شالا کپتی سے۔ گڑا ہمے وجہ چہ ما سوچا ذہن آتکا کہ اے شے مار گو ہنچ ضائع بیگاں یا کسر، آف لائن ہم کسر نہ داتا کنگا نہیں، تو گڑا ما ہمے سوچتا کہ ایشاں ما انٹرنیٹ ہم جنیں اور بلوچستان ءَ ٹرائی کنینے کہ اگر آرڈر اتکگاں گڑا ما سودا کنینے۔ جی، چون ایشی کہ مئے جاگہ و علاقہ انچینے کہ اودا تنی سی آن لائن ادھر نوکیں چیزاں کہ ہما ٹرسٹ ءِ کہ باور ءِ جوڑ کنگ ءِ خاطر بازیں وہدے ٹائم لگیت ایں۔ بلے آ کہ آن لائن کمپنی کہ استاں، آ و یک ایشی کہ ڈیلیوری چارجز اگر ایشی قیمت یک پرسے ءِ 20 روپے ایں، گڑا ڈیلیوری چارجز دگہ 15 روپے ہرچی کس کہ کایاں آ پدا ہما کسٹمر ءِ سرا بنت ایں۔ گڑا دومی طریقہ ایش ایں کہ یا تو آئی منتھلی ممبر جوڑ باں، چونکہ امیزون فرض کہ پرائم ممبر جوڑ بیا، گڑا ترا بینیفٹ داں، تئی چیزا جلدی تر سر کاں اور ترا ڈیلیوری چارجز نگی، بلے ترا ماہانہ تو چیز لوٹے نہ لوٹے، تئی چارجز تر کاں۔ ایشی ءَ خیر تنی سی مئے مردمانی باور ءِ جوڑ کنگ اے وہد ہست انت، تنی سی وہد لوٹی باز۔ بلے شمئے پلان چی ایں دیمتر ءَ؟ مطلب، اے شما آیا تنیکس ءَ محدود کنے ہمے دستکاریاں کہ چونکہ یک گداں شمئے کرا نیستاں، اے اوں یک ضرورت مرچی باند بلوچی، خاص کر جنی آدمی گد اور زر ءِ حوالے اوں ایشر گیشتر آمدنی ما زر ما، گڑا ایشر شما پرچہ مان نہ کرتگ اوں کہ بلوچی پوشاک اوں بہ بی گوں؟ سر، بیسیکلی ترا سمائے ما اسٹوڈنٹ ایں، ما کسائیں، مطلب، آنچیا شروع کتا، لیکن الحمدللہ مار پذیرائی باز ملتا۔ مئے ہمے خواہش ایں کہ ما بلوچ کلچر ءَ دیما بیاروں پورا دنیا اندرا۔ ما پرافٹ ایشی ہم انتہائی مئے کم انتاں۔ دومی اگر استاں، ہو سکتا ہے آن لائن نواں بنتاں، ہمے وڑیں شیانی یا دومی شیانی، دوچانی، سری مار است انتاں، زالبولانی چادر مار است انتاں، بلوچی دستکاری والو انتہائی مئے مناسب ریٹ انت، کم ریٹ انت۔ صرف ما ہمے گوشوں کہ سری ما وتی اعتمادے جوڑ کنیں اور مردماں پیش داریں کہ مئے بلوچی کلچر ایش انت، مئے ثقافت ایش انت، مئے کلاچ بہترین انت، پاکستان ہم کلچر ہیں، خوبصورت ہیں، سوہنائیں کلچر ہیں، مئے بلوچ کلچر ہیں۔ اور مار پذیرائی ایشی ءَ باز ملتا ہے۔ یک سال اندرا مار ہمکر کسٹمر جوڑ بیتگاں کہ تقریباً دومی ہم گوشگاں کہ شادی بیام یا دیگر تقریبات بنتے تو مار شیانی آرڈر دینتاں یا چوٹ بنتے بلوچی یا دستار بنتے، یا تئی پرس بنتیں، اے کل مئے گفٹ واسطہ، سالگرہ گفٹ واسطہ کننتیں۔ صرف مئے بلوچ نہ کنگا، نی انٹرنیٹ ہم بازیں مئے پنجابی کسٹمر ہستنت یا سندھی کسٹمر گوشی یا مئے پشتون کسٹمر گوشی۔ باز وشیں گپے کہ بازیں چیزاں باید مئے چاروک و اشکنوکاں دیستاں، کسے کہ آن لائن زورگی بی گوں تو رابطہ کن ضرور الم۔ بلے یک جستے من ترا دگہ کناں، بحیثیت وانندہ مردمی I T ءِ تہا مئے بلوچانی تہا باز مردم ہستاں کہ گیشتر ورنا تقریباً I T ءِ تہا اگاں ادارہ نہ ونتگش بلے ایکسپرٹیز ہست، کم و باز گیشتر بلداں، زاناں، مطلب یوٹیوبر ہستاں، دگہ جاگہاں کار کنگا ہیں ایشی سرا۔ بلے ہمے وڑیں چیز کہ فرض کن مارکیٹنگ ءِ حوالے ءَ چیز ءَ را یا کہ کلچرل تئی باں، فرض کن تئی بازیں چیزاں کہ انو تو ہر چیز تو بزنس آن لائن کرت کنے، تئی ہما ایون کہ مکران ءِ تہ تئی ہما ہرماگ ءِ حوالے ءَ تو بچارے یا کہ تئی بلائیں پیداوارے اود بوگاں یا کہ تئی بلوچی دستکاریاں ہمیش کہ شما کنگ ءَ ات اشی ءَ دوچاں یا مئے ورنا گڑا بزنس ءِ نیمگ ءَ، مارکیٹنگ ءِ نیمگ ءَ ہمے وڑ ءَ کہ تو کنگ ءَ ئے، آن لائن پرچہ زیادہ دلگوش دئیگ ءَ نہ آں؟ ایشی وجہ چی ایں؟ درست سرکاری ملازم ءِ انتظار ءَ ایں کہ یا بزنس؟ سر، سری گپ ایش انت کہ مئے بدقسمتی مئے بلوچانی، مئے بلوچستان ءِ کہ ادا مار تعلیمی ادارہ جوائیں میسر نہ انت۔ اگر است انت، تقریباً ما ایچ ای سی یا ہائر ایجوکیشن انداز چکس مردم پجگوں، 20 فیصد، 21 فیصد مئے ایجوکیشن ءِ تعلیم ءِ انچیں نا ریشو ان، گر تو ما تقریباً ہائر ایجوکیشن ہم 5 فیصد ہم نہ رسگ ءَ۔ 5 فیصد ہم گر تو ما ہما ڈگری آں گتو، بس سائیڈ بیسو نندگ ءَ یا جاب انتظار کنے یا نوکری ءَ گا۔ لیکن ہمے ہستیں کہ مار بلوچستان ءَ سہولت انٹرنیٹ ہم نیستیں۔ مئے بلوچ بیلٹ آں برا تربت ءَ، مکران ءَ، مودا انٹرنیٹ نیستیں۔ مئے بولان ءَ گندہ مودا انٹرنیٹ نیستیں۔ صرف شہرانی توکا شال ہم کمے ہستیں۔ لیکن ہمے وجہ چہ مار بازیں مشکلات سامنا ایں۔ مئے بلوچ اسٹوڈنٹ آں یا مئے بلوچ ہما کہ کار کنگا لوٹگ آں تے یوٹیوبر آں یا دومی سیمی آں کوہانی توکا رواں ہمودا نیٹ نیستیں۔ اگر بروانت دوما علاقہ یا جوائن یا بروان ثقافتی علاقہ یا بروانت، لیکن مار انٹرنیٹ ہم سہولت نیستیں اور دومی مئے نوجوان ہم سستی یا کمیں کنگ آں تا، لیکن ہما ہم کار کنگی لوٹی۔ اے موبائل اچ فائدہ زیرگیں، صرف تصویر اپلوڈ نہ کنگی کہ وتی فیس ءَ گا دنیا ءَ پیدار، تئی سنگت ترا روز گندگ آں تا۔ صرف تو وتار پیش نوان دار، تو وتی تصویراں نوان پیش دار، تو وتی علاقہ، تو بلوچستان ءِ خوبصورتیں جوانیں ہنداں پیش دار، تو ثقافت ءَ وتی پیش دار، تو وتی مسائلاں پیش دار۔ اے انٹرنیٹ ءِ دنیا مزنیں فائدہ واں دنیا زیرگ ءَ، لیکن ما بلوچ باز پدا اوں۔ مار ایشی تہا کار کنگ لوٹی، مار سوشل ورک کنگ لوٹی، مئے نوجواناں دیم آغ لوٹی تاکہ مئے مسائل حل بنتیں، مئے انٹرنیٹ سہولت مار ملنتیں۔ بازیں ہمرگیں ایشو ہستاں، لیکن ما کمیں سستیا کنگ، دومی ما ریاست ہم شکوا رہنتیں، لیکن وتار مار ہستاں شکوا گل۔ جی، منتوار شما کہ شما وہدے مئے دیوان ءَ، ما امید کنگ کہ مئے چاروک و گوشداروک شمارا دیست و سرپد بوتگ۔ اگاں کسے ءَ را اے بابت ءَ جستے بی یا کہ کوسچنے بی یا شما کمنٹس کرت کنے مارا، ما گوں واجہ حضور بخش شما لنک کنگ کہ شما طریقہ کار آن لائن ءَ ایشا ملک ءِ تہا بہا ءِ زورگ یا چون باں یا ممبر چون باں، آ وتی گپاں جناں۔ بلے منتوار کہ تو آہتے مئے دیوان ءَ یک برے پدا۔ جی شرمند، شما اشکنگ ءَ اتت، گوش دارگ ءَ اتش واجہ حضور بخش بلوچ یک جوانیں کارے کہ آئی یک گپے آخر ءَ کہ گوشگ ءَ آیا، آ گپانی، من ہمے گپ ءَ گوں شما دیوان ءِ آخری وھد ءَ ہمے گپ ءَ کناں کہ سوشل میڈیا تہنا، آئی ہمے میسج دا، ہمے گپے جا کہ سوشل میڈیا تہنا وتی ذات ءِ واستہ کار بندگ مہ بی، اگاں بائدیں کہ اے ہر ورنا ءِ، ہر نوجوان ءِ، ہر زانتکار ءِ، ہر وانندہ ءِ فرض ایں کہ آ سوشل میڈیا ءَ کم از کم یک حدے ءَ تک، یک کساسے ءَ تک ہرچی کس کہ کرت کن وتی قومی مفادتانی واستہ، وتی قومی جیڑہانی واستہ، وتی قومی پجار ءِ واستہ کار بہ بندیت۔ گوں دیوان ءِ وھد ءِ پاس ہمدا آسر بیت ءُ دیم مراگش ءَ زندمان وش با۔